ھەي دادا، قويە تېلېفوننى، ئۆيگە بارغاندا دېيىشىلى، بېشىمنى ئاغرىتىۋەتتىڭ. نېمە بولدى؟ بۇ يېرىم سائەت بولدى، بۇ داداڭ بىلەن گەپ تاكاللىشىۋېرەمسەن؟ ھە؟ ئەي، مەن چىرايلىق ئۆيگە بارغاندا دېيىشىلى دېسەم، دەۋۇرۇۋاتىدۇ بىر گەپنى بېشىمنى ئاغرىتىپ. بۇ دادا بارنىڭ بېشى ئاغرىغان بىلەن دادا يوقنىڭ يۈرىكى ئاغرىيدۇ ئەمەسما؟ مېنىڭ دادام ئۆلۈپ كەتكەن 5 يىل بولدى. مانا ما چاپىنىنى ساقلاۋاتىمەن. سېغىنسام كىيىۋالىمەن، چىڭ قۇچاقلىۋالىمەن، يەنە تېخى پۇرىۋالىمەن. شۇ دادام مېنى بىر تىللاپ قويسا بولاتتى، دادام مېنى بىر ئۇرۇپ قويسا بولاتتى، بىر ھاقارەت قىلىپ قويسا بولاتتى دەپ ئۈمىد كۈتسەم ئورنىغا كەلمىدى دادا. يا سەن نېمە داداڭنىڭ قەدرىگە يەتمەيسەن دەيمەن؟ ھەي، نېمە ئۈچۈن ما دۇنيادا دادىسى بارلار دادىسىنىڭ قەدرىنى قىلمايدۇ؟ دادىسى ئۆلۈپ كەتكەنلەر بىر دادامنىڭ پوقىنى يېسەم بولدى دېسە دادىسى يوق. بۇ ئەقلىڭ بىلەن ئىش قىلساڭ بولمامدۇ دەيمەن؟ ھە؟ داداڭ ئىچىڭنى سىقتى، تولا تېلېفون قىلدى. داداڭ ئۆلگەندىن كېيىن يۈرەك كېسىلى بولىسەن، قان بېسىم بولىسەن. داداڭ يوق ھايات ياشاشنىڭ نەقەدەر تەس ئىكەنلىكىنى ھېس قىلىپ يېتىسەن. بۇ كىيىمنى مۇنداق كىيىۋالساقلام ھېسابما، ئىلمى؟ ھە؟ تېشىمىز پاكىز بولسىلام ھېسابما؟ ما قەلبىمىز ھەقىقىي پاكىز بولسا ھېساب. دادىسى يوق ئادەمنى كۆرەتەمسەن يا؟ ۋاي سېنى بېقىپ چوڭ قىلغان شۇ داداڭ يا؟ سېنى ئاچ قويمىغان، يالىڭاچ قويمىغان شۇ داداڭ يا؟ ساڭا شۇ ياخشى تەربىيەنى قىلىپ چوڭ قىلغان شۇ داداڭ يا؟ سەن ئۈچۈن ياشىمىسا كىم ئۈچۈن ياشايدۇ؟ سەن بىر نېمە قىلىپ تۇرساڭ داداڭنىڭكى. يا نېمىشقا ۋارقىرايسەن دەيمەن؟ يا شۇ ۋارقىرىغان ئاغزىڭغا نەچچىنى كاچاتلايسەن؟ داداڭ كەتكەندىن كېيىن ئورنىغا كەلمەيدۇ. شۇ داداڭ تۇغان ئۆيدىن داداڭنىڭ سىماسىنى ئىزدەيسەن. قارىساڭ ساچقاننىڭ ماياقلىرى بار شۇ. ئەسلەپ قارىسا، سېغىنىپ قارىسا. دادام بىر قېتىم يېنىپ كەلسە، مەن نېمە ئىش قىلىۋەتسەم مەيلى ئىدى دەپ زارىۋلاپ كېتىسە، تەلمۈرۈپ كېتىسە، لېكىن قەتئىي ئورنىغا كەلمەيدۇ. سەن ئويلاپ باقە، داداڭ ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كېتىدۇ. مىسال، قانداق قىلىسەن؟ ھەر بىر ئېغىر قىلغان گەپلىرىڭگە، ھەر بىر تەڭ تۇرغان شۇ تىللىرىڭغا، سىلكىسلىگەن شۇ قوللىرىڭغا مىڭ ئېچىنىسەن. بار چېغىدا داداڭنىڭ رازىلىقىنى ئېلىۋال جۇمۇ، مۇمكىن بولۇپ قالسا. كېتىپ بولغاندىن كېيىن، شۇ مەن پۇل تاپتىم. ما ئۆينى كۆردۈڭمۇ يا؟ ئولتۇرۇۋاتىمەن. راھەت-پاراغەت سۈرۈۋاتىمەن. مەن بىر كوپ پۇلنى شۇ دادامغا خەجلەپ بېرەلىدىمما؟ ھە؟ قەبرە بېشىغا بىر ئىككى تال كۆچەت قويالىدىم. 150 كويدا فىسكوغا. لېكىن دادامغا ئىششىق كاۋاپ بىلەن يېرىم لەغمەن ئەپ بېرەلمىدىم. نېمە بولاپتىكى تېلېفون قىلىپ، ئۆيگە بارغاندا دېيىشىمەن دېمەي، ھازىر دېسەڭ نېمە بولاپتۇ؟ نېمە گەپتۇ بۇ؟ ۋاي شۇ بالام، تېلېفونۇم ئېتىزلىق سۇ تۇتقۇچ چۈشۈپ كېتىپ بۇزۇلۇپ كەتتى، تېلېفون ئەپ بەرسەڭ بولدى دەپ شۇ. ما قوشنىڭ تېلېفون تېلېفون قىپتىمۇ؟ ھەئە. نېمە بولۇپ تېلېفون ئەپ بەرسەڭ دەيمەن، ئۆيگە كىرىپ ئەپ بەرسەڭ بولدى، ھازىر ئەپ بەرسەڭ بولمامدا؟ ھە؟ ئەتە ئۆلۈپ كېتىپ قالسا، كىمگە ئەپ بېرەسىز شۇ تېلېفوننى؟ ھە؟ بىر ئادەمنىڭ قانچىلىك ياشايدىغانلىقىنى، قاچان ئۆلۈپ، قاچان تۇغۇلغانلىقىنى سەن بىلەمسەن؟ قىممەت بولسا تېلېفون. بۇ قىممەت بولسا نېمە بولاپتۇ؟ داداڭدىن ئايىما قايلا. داداڭمۇ 20 نەچچە يىلنى ساڭا ئايىماي خەجلىگەن. سېنى باققان 20 نەچچە يىل. بىر ئېغىز مىننەت قىلىپ باقمىغان. ئەمدى سەن داداڭ كەلگەنچە قوڭۇڭ يېتىشىۋاتامدا، ئىچىڭ سىقىلىۋاتامدا؟ چىدىمايۋاتامسەن؟ ھەر قانداق ئىش مەسىلە بولسا، ئاتا-ئانىمىزغا ۋارقىرىمايمىز، جاۋاب قىلمايمىز. چۈشەندىڭمۇ؟ ئاتا-ئانىغا جاۋاب قىلغانلىق، ما چاقچاق قىلمىدىم. پۈتكۈل ئىشلىرىڭ كەينىگە يانىدۇ. پۈتكۈل تىجارىتىڭ ۋەيران بولىدۇ. مانا ئېسىڭدە چىڭ تۇت. سېنىڭ داداڭ ھايات. داداڭ ھايات. ما بەك چوڭ بىر مۆجىزە. ئاناڭ ھايات، چېيىڭ قايناقلىق. داداڭ ھايات، ئېتىڭ باغلىقلىق. سېنى ھېچكىم بوزەك ئېتەلمەيدۇ. ھەتتاكى مەنمۇ بوزەك ئېتەلمەيمەن. چۈشەندىڭمۇ؟ مەنمۇ تەپ تارتىمەن. تاغدەك دادىسى بار مانىڭكى. قالايمىقان ئۇلىماي، بوزەك ئەتمەي، ماڭا تېلېفون قىلىپ ئىككى ئېغىز گەپ قىلسا، ما ئۆتەم يېرىلىپ كەتمىسۇن دەپ مەنمۇ ئەنسىرەيمەن ھەتتاكى. مانا مۇشۇ دادىنىڭ بارلىقى، كۆڭۈلنىڭ توقلۇقى. داداڭ بولغانلىقى ئۈچۈنلا مەن جىق ئىشلاردا ساڭا يول قويىمەن. بەلكىم داداڭ بولمىغان بولسا، يۈزپۇزا سەمىمىي گەپ قىلاي، بەلكىم ۋاي ماڭا نەگە بارالايتتىڭ؟ جىمغا دېيەلەيتتىڭ دېيىشىم مۇمكىنتى. سېنىڭ داداڭ ھايات بولغانلىقى ئۈچۈن مەن تەپ تارتىپ قېلىۋاتىمەن. چۈشەندىڭما؟ داداڭنى ھۆرمەت قىل، ئىززەت قىل. دۇنيادىكى بىر قىز بالىغا نىسبەتەن ئەڭ ئىشەنچلىك ئادەم ئۇنىڭ دادىسى. ئۇنىڭدىن باشقىسىنىڭ ھەممىسى ئىشەنچسىز. بىر ئوغۇل بالىغا دۇنيادىكى ئەڭ ئىشەنچلىك ئادەم دەل ئۇنىڭ ئانىسى. ئۇنىڭ باشقىسىنىڭ ھەممىسى ئىشەنچسىز. بالىمىز بولسىمۇ ئويلاپ قويقايلا. بالىمىز سەندە ئۆگىنىدىكەن، مەندە ئۆگەنمەيدىكەن. ساڭا ئېيتقان زادى ئامراقكەن. ئەتىگۈن بىزمۇ قېرىيمىز، داداڭمۇ ئۆلۈپ كېتىدۇ. ئانچە-مۇنچە يىغلاپمۇ سالىسە. مۇشۇ گەپلىرىم قۇلىقىڭ مۇش يوغاندەك ئاڭلىنىدۇ، قايلا. بىزمۇ قېرىپ، بىر پۇتىمىز گۆرگە سىڭىلغان چاغدا، بالام، مانداق قىيىنچىلىق بولۇپ قاپتۇ، ئانداق قىيىنچىلىق بولۇپ قاپتۇ دېسەك، بالىمىز نېمە دەر بىزگە؟ سېنى دورىماسما؟ ۋارقىرىماسما؟ ھە؟ سەن بىر ئانا بولغان ئىكەنسەن، ما بالىغا ئۈلگە بولغۇدەك، ياخشى، پەزىلەتلىك، ئاتا-ئانىسىنى ھۆرمەتلەيدىغان، ھەقىقىي ئەدەپ-ئەخلاقلىق بىر ئايال كىشى بولۇشۇڭنى چىن دىلىمدىن ئۈمىد قىلىمەن. مەنلەم ئەمەس، پۈتكۈل دۇنيا ئۈمىد قىلىدۇ، ماقۇلمۇ؟ ماقۇل. قوپە، ھازىر ئاپىرىپ بېرىمىز تېلېفوننى.